سورة مخی مفتی فضل غفور دامت برکاتهم العالیہ اغیو خوب بیان کو اغا خوب داغا بیان دمرا ویدن شو چه خلق ورپسے خبر شروع کے چه دا گستاخی رسول دے دا پیغمبر پشان کی گستاخی کا او دینے قتل کلیشی او دینے گرفتار کلیشی او بڑا دا پنجاب آغا یومولا چه آغا پنج پیرے آغا ورپسے چچو آغا ویدتا سزا ورپسے او بڑا مائے تدا گستاخی نسا خبر یہ چه دا توہین نسا خبر یہ دا توہین دیو کن دے تدا توہین نا سخبر یہ سنگوائے او بڑا آغا مفتی فضل غفور اغا بیان کولو اغا حوالہ دبل علم ورکڑی دا پیخور شیخ الحدیث مولانا سید اللہ شاہ دا اغا حوالے ورکڑی دا خوب بیان کرے دے پاخی باندے ایمال ولیم را پاسے دا اغم بکواسو کو اغم خبرو کے چی دا واجب القتل دے او دے 500 کلیشے او دے سزا ورکلیشے او دے گستاخی کرے دا میں تدا گستاخی نسا خبر یہ تدا توہین نسا خبر یہ اغا حوالا دبل علم ورکڑے دا او آغا علم دا مفتی مختار الدین شاہ صاحب مرید دے او مائل ایمال میلو تپدی کسا کار لرے تد علماء پکارونو کسا کار لرے تد اخپل ڈمتو سرکار لرا تد اخپل باجو سرکار لرا تد اخپل ڈول سرکار لرا ستا پدی کسا کار دے پلو سندرو دخشینو سرکار لرا تدا آوائی چی دا گستاخی کردی دا تبا گستاخی سکوئے گے طولو مرتا دا علماء گستاخی کردی دا علماء پسی دی بجر دیویلی دے دا علماء پشان کے دی گستاخی کردی دا لیکن زتا توی ما ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بخوب کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا لاسنی والے دے اگی جہنم تلاڑو جہنم کی اوکتا اگا کسان اوکتا چی دا خینا خنزیران جوڑ شوی ہو دا اللہ پیغمبر تا سیدنا ابو بکر صدیق فرمائی ابو بکر صدیق ورطوئی دا اللہ پیغمبرہ دا کم خلق دے دا اللہ پیغمبر ورطا فرمائی دا آغا خلق دے چی دی علماء توہین کڑے دے دی علماء پسے بدر دیویلی دے دی علماء گستاخی کڑے دا ننتے ربتے خنزیران جوڑ کڑے دے غیر تا خطول مرد علماء گستاخی کڑے دا